دروت ءُ درہبات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر جاگہ نشتے وش ءُ دراہ سلامت بات ات۔ امروز بہار بات ات ءُ گم ءُ گڑتی ہچبر مگندات ات۔ شرپمند شما اگہ مئے چینل سبسکرائب نہ کتہ، تہ انشاءاللہ ما سبسکرائب بکنے، وتی دوست ءُ سنگتاں گوں شیئر شنگ ءُ تالان بکنے۔ دوستاں، مئے مرچی سرحال ایں، ما لبزانک ءَ رجانک کاری ءِ بزاں ترجمہ ءِ ارزشت ءُ بستار۔ ما چاریں کہ پدا وتی لبزانک ءَ چاریں، اے دگہ لبزانکانی نیمگا ہم رویں کہ اودا رجانک کستیں چے بستارے داری، چے ارزشتے داری، ءُ ای سرا چے رنگ ءَ کار بوگا ایں۔ دوستاں، ما لبزانک ءِ تہا رجانکاری ءُ یک ازمے ءُ دنیا ءِ لبزانکانی تہا ایشی ءِ کستیں یک مزنیں بستار ءُ ارزشتے۔ رجانک بزاں ترجمہ یک انچیں ازمے کہ ابید چہ ایشی ءَ گوں دگہ دری زباناں آژناگی ءُ پجاروکی بوت نہ کنت۔ ءُ ایشی ءَ ابید ہچ زبان وتی دیمرئی ءِ جارا جت نہ کنت۔ رجانک ہما زانشت انت کہ یک راجے دومی راج ءِ علم ءُ زانشت، آئی ءِ نیکراہ، لیکہ، راجمان، چاگردی چست ءُ ایر، راجمانی سر ءُ پر ءُ دگہ چیزاناں چہ آژناگ بوت کنت۔ رجانک ءِ باروا ازم ءِ زانوگراں وتی ہیال ءُ لیکہ جتا جتائیں وڑ ءُ دروشماں کسیں درشان کتگ انت۔ یکے گوشگ انت کہ یک ساچشتے ءَ ماں دگہ زبانے ءِ تہا ترینگ ءُ کستیں رجانک کنگ، آئی ءَ کستیں، یکے گوشگ انت کہ یک ساچشتے ءَ ماں دگہ زبانے ءِ تہا ترینگ ءَ رجانک یا ٹرانسلیشن گوشنت۔ باز ءِ گوشگ انت کہ یک متن بزاں ٹیکسٹ یارا ماں دگہ زبانے ءَ برگ ءُ سر کنگ ءِ نام کستیں آ رجانک انت۔ ءُ لہتے ءِ اے ہم گوشگ انت کہ یک زانشی ءُ لبزانکی جوڑشت یا یک کالبے ءَ چہ دومی کالبے ءِ تہا ایر گیجگ ءِ نام رجانک انت۔ رجانک ءِ باروا مارا وڑ وڑیں گپ کسیں دست کپی۔ بلے اے گپ ہر کس زانت ءُ پہمیت کہ رجانکاری ارزانیں کارے نہ انت۔ گوشنت کہ اے یک انچیں کارے کہ ایشی ءِ تہا رجانکار وتارا نبشتہ کار ءُ ساچشت ءِ میان ءَ دور کنت۔ بزاں نبشتہ کار گوست ءِ تواراں وتی عہد ءِ تہا ہوار کنت، بلے وتا نیاما نیاریت۔ رجانکاری ازم ءِ باروا اے ہم گوشگ بیت کہ انچو کہ یک ازمگر، گوشندہ ءُ سازندہ ءِ نبشتگیں رداں توار یا اشارگے ءَ کستیں مان گیجیت، ہمے وڑا رجانکار ءُ نبشتگیں ساچشت ءَ یک نوکیں پوشاکے گورا دنت ءُ ایشی ءِ دروشم ءَ بدل کنت ءُ ایشی ءِ تہا یک، چے گوشئے کستیں، یک نوکیں ارواہے کستیں مان کنت۔ اصل ساچشت ءِ اندری رنگ، دروشم ءُ داب ءَ برجاہ داران ءَ آئی ءَ دگہ زبانے ءِ کالب ءِ تہا کستیں مان گیجیت۔ اے باز گرانیں کارے، رجانکاری۔ رجانک ءِ باروا یک نبشتہ کارے کستیں نبشتہ کنت کہ جوانیں رجانک ہما انت کہ اگاں اصل سیاہگ دیم پہ دیم کنگ مہ بیت، ہوں پہ جوانی ءَ وانگ بہ بیت۔ رجانک ءِ سوبمندی ءِ راز کستیں اش انت کہ آ چہ اصل ساچشت ءَ گیشتر دلکش ءُ واناک بہ بیت۔ ءُ گوں وانگ ءَ وانوکے مہ ماریت کہ اے یک ٹرانسلیشنے، یک رجانکے، بلکیں آئی سرپد بہ بیت کہ اوریجنل یا اصل کستیں متن ءِ ٹیکسٹ ہمش انت۔ ایشی کستیں ہاترا المی انت کہ آئی مطلب ءُ مقصد وتی اصل دروشم ءَ برجاہ بہ مانیت۔ اگاں لس وڑا کستیں چارگ بہ بیت تہ چو وش گندگ نہ بیت۔ ایشی مستریں درور پاولو کوئلو ءِ گدار الکیمسٹ انت کہ بازیں رنداں ماں اردو زبان ءَ رجانک کنگ بوتگ۔ تو شما اشاں بوان ایت، تو پدا اشاں گوں انگریزی ءَ دیم پہ دیم بکن ئے، تا مردم ءِ کستیں سر چکر ریت۔ ابید چہ آکسفورڈ ءِ وڑیں رجانک ءَ کہ اے رجانک ہمے جوان انت کہ مردم ءَ وانگ پرمائیت۔ بلے اگاں ما بلوچی ءِ نیمگا چاریں کہ بلوچی ءِ نبشتہی قد ءُ بالاد ءِ عمر ایدگہ زبانانی کستیں ردا ما کمپیئر کنیں، انچو نہ انت، بلے کسانیں مدت ءِ تہا لہتے انچیں کار کہ بوتگ انت کہ آ پہ زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءِ ہاترا جوانیں دلبڈی ءِ توشگ پسند بوت کناں۔ بلے ایشی ءِ تہا ڈنی مردمانی آہگ ءُ رجانکاری ءِ تکا دیما برگا مزنیں کردے۔ مرچی و خیر مئے وتی براہندگیں نبشتہ کار آ کستیں کارا کنگا۔ پہ درور کہ 920 ءِ زمانگا چہ لاہور ءِ یک مشنری گلے ءَ آ کستیں بائبل ءِ یوحنا ماں بلوچی ءَ رجانک کنائیں۔ چھاپ کت ءُ ماں بلوچی ہند ءُ دمگاں اشی ءَ کستیں بہر ءُ بانگ کت۔ ہما زمانگا، 920 ءِ زمانگا۔ تہ اے کار چو تگبازی ءِ بزاں مقابلہ ءِ رنگا دیما ات۔ ایشی ءِ پدگرد ءَ دو واجہیں ملاں کہ نامش مولوی محمد افضل درخانی و مولوی عبدالکریم اتنت، رجانک ءِ کار آہاں کہ پدا دیما برت۔ آہاں چہ پیسر بزاں 1876 ءِ زمانگ ءَ ماں ڈاڈر ءَ حضور بخش نامیں مردے ءَ مکتبہ درخانی ءِ نام ءَ یک ادارگے جوڑ کتگ ات کہ گوں اسلام ءِ نیک راہ ءِ دیمرئی ءَ زانشی کاراں دست گٹ ات۔ مولوی حضور بخش ءَ چونائی ءَ چہ 966 ءِ زمانگ ءَ قرآن شریف ءِ ماں بلوچی ءَ رجانک استیں آئی ءَ بندات کتگ ات۔ وہدے کہ آہاں دیست کہ عیسائی مشنریانی رجانک ءِ کار روچ پہ روچ دیما روان انت، تاں ایشی ءِ دیم ءَ دارگ ءِ ہاترا وتی رجانک کاری کار ءِ گامگیج ترند کت۔ گوشنت کہ مولوی حضور بخش ءَ گوں مولوی عبدالکریم ءَ کساس 300 ءَ چہ برز دینی جتا جتائیں سرحالانی سرا کتابک و کتاب کہ استیں رجانک کتگ و شنگ و تالان کتگ۔ ما گوشت کنیں کہ بلوچی ءِ رجانک ءِ کار بندات ءَ مکتبہ کہ استیں درخانی ءَ کت۔ ما کہ وہدے وتی لبزانک ءِ ردانک ءِ نیمگ ءَ نگاہے شانک دئیں تہ ما گوشت کنیں کہ ہاس کن آزمانک کہ مرچی مئے لبزانک ءِ تہا پہ وتا جوانیں جاہ و مقامے ءَ سر بوتگ، آئی ءِ دیمرئی ءَ رجانک ءِ بلاہیں کہ استیں کردے استیں۔ و ما آئی ءَ جوانیں وڑے ءَ دیست کنیں۔ اے ردا مولوی خیر محمد ندوی ءِ ماہتاک اومان 950 کس چاپ و شنگ بی، لالا غلام محمد شاہوانی ہپتگی تاک نوائے وطن کہ 953 ءَ کس چاپ بی، ستا کرزیں کردے۔ آزمانک انگت ءَ ہما زمانگ ءَ کمے دست و پاد جت۔ مرچی گوں جتائیں رنگ و تاراں دیما آن انت، بلے گدار کہ ہما زمانگ ءَ ہاسیں رنگے ءَ رجانک نہ بوتگ ات، انچو باز ماں بلوچی لبزانک ءَ آژناگ نہ بوت۔ چونہا گدار ءِ رجانک ءِ کار ماں بلوچی لبزانک ءَ چہ 967 ءَ کہ استیں بندات بوتگ ات، بلے 970 ءِ زمانگ ءَ حکیم بلوچ ءِ رد و بند داتگیں رجانکانی کتاب گچین آزمانک چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیت کہ اے کتاب ءِ تہا دنیا ءِ دگہ دگہ زبانانی نامی ئیں آزمانکار چو کہ میکسم گورکی، ژان پال سارتر، انتونی چیخوف، ولیم سرائن، مامری سمرسٹ، کرشن چندر، قاضی نظر الاسلام ءِ آزمانک، عبداللہ جان جمالدینی، عبدالصمد امیری، غوث بخش صابر، نعمت اللہ گچکی، نسیم دشتی، حکیم بلوچ، کریم دشتی، مراد ساحر و اے دگراں کہ استیں رجانک کت۔ پدا ما گندیں کہ ماں 973 ءِ زمانگ ءَ چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ غوث بخش صابر ءِ رجانک کتگیں دری آزمانکانی کتاب ملگزار مئے دیما کیت کہ ایشی ءِ تہا اردو، سندھی، بنگالی، پنجابی، براہوئی و کشمیری کہ استیں آزمانک ہوار انت۔ محمد حسین عنقا ءِ رجانک کتگیں گلستان رومی، ڈاکٹر فضل خالق ءِ میان استمانی شاعرانی پربندانی بلوچی بدل گچین، یوری پیڈیز ءِ میڈیا، نکولو مکیاویلی ءِ بادشاہ، ہمے رنگ ءَ ڈاکٹر بیزن صبا ءِ میان استمانی آزمانکانی گچین رجانک، سچ خان، امام بخش امام ءِ رابندر ناتھ ٹیگور ءِ گیتانجلی، حکیم بلوچ ءِ والٹیئر ءِ کاندیت، اے آر داد ءِ ارسطو ءِ استیں شعریات سرا بوتیکا و ازرا پاؤنڈ ءِ شعری سفر انچیں کار انت کہ راجدپتر ءِ تاکدیم ءَ دائم ءَ کہ استیں نمیرانیں کار لیکگ بنت۔ و لہتے سالاں پیسر کہ استیں ما چاریں رجانک کتگیں گداراں ما چاریں چو کہ کارلوس فینن ءِ گدار جوان رجانک کہ استیں آر داد ءَ کتگ ات۔ ہومر ءِ اوڈیسی کہ استیں فدا احمد ءَ رجانک کتگ ات۔ گنگدامانی واڑ کہ استیں صدیق صلاح و ڈاکٹر علی دوست ءَ کہ استیں رجانک کتگ ات۔ ڈیبیل ڈیفوری ءِ زندگی لوٹانی چکاس جمال بلوچ ءَ کہ استیں، چارلس بودلیئر ءِ کماراں بہ بہ ڈاکٹر اے آر داد ءَ۔ افریقی گیدی قصہ، مرگ ءِ قصہ علی گوہر ءَ کہ استیں رجانک کتگ ات۔ ایوان ترگنیف ءِ مرادانی بام مسرور شاد ءَ، البیر کامیو ءِ زوال شرف شاد ءَ۔ شرف شاد ءَ دگہ بازیں کتابے ترجمہ کتگ، چیکوف ءِ وارڈ نمبر 6، جارج بورخیس ءِ رجانک کہ استیں قاسم فراز ءَ کتگ۔ ہمک حساب ءَ اگاں ما بچاریں، یک بلاہیں لسٹ رجانک ءِ کچ و کیل ءِ تہا جوانتریں کہ استیں درور انت و اے کار انگت ءَ، اے ہما کتاباں کہ لہتے سال پیسر چاپ بوتگ۔ رجانک ءِ تہا لبزانکی رجانکاری مزنیں ارزشتے داری۔ لبزانکی رجانکانی تہا لبزانکی چست و ایر و لبزانک ءِ بستار ءِ جوانیں وڑے ءَ ہیال دارگ بیت۔ در لبزانکی رجانکاری ءِ تہا اصل ساچشت وتی ہاسیں مانا و بزانت ءَ گار و اندیم کنت و وتی ہما اثر ءَ کوردیمگ کنت، وہدے کہ لبزانکی رجانک وتی اصل سیاہگ بزاں ٹیکسٹ ءِ ہاس و معینیں مانا و بزانت ءِ دئیگ ءَ ابید زندگ مانیت۔ اے حساب ءَ اگاں چارگ بہ بیت تا لبزانک ساچشتانی، لبزانک ساچشتانی رجانک چہ اے دگہ تہرے ساچشتاں گیشتر گرانتر بیت، بلے زیبدار و دلکش بیت۔ لبزانکی ساچشت ءِ رجانکاری ءِ وہدا لبزانی اندری مانا و بزانت ءِ زانگ ءَ ابید مردم ءَ دودمانی پد و پیش اوں چارگ بیت کہ ہمے چاگرد ءِ تہا ہمے ساچشت ساچگ بوتگ۔ لبزانکی رجانکاری ءِ تہا چہ ردانک ءَ گیشتر لچہ ءِ رجانک کنگ گرانتر انت۔ ٹرانسلیشن بندر ءَ استیں ہا لاطینی زبان ءِ لبز انت۔ ایشی مانا و بزانت یک جاگہے چہ دگہ جاگہے ءَ برگ، آ دست ءَ برگ، انچو کہ کورے آ دست ءَ برگ۔ عربی، فارسی و اردو ءِ لبز بلداں ایشی مانا و بزانت نقل کلام، تفسیر و تعبیر، دیباچہ، دگہ مردمے ءِ بیان، احوال یا آئی ءِ بابت ءَ کستیں تران۔ لبز ترجمہ ماں فارسی و اردو ءِ تہا چہ استیں عربی ءَ اتکگ۔ عربی ءَ پدا فارسی ءَ زرتگ، پدا اردو ءَ زرتگ، پدا استیں مئے زبان ءَ رجانک ءَ آورتگ۔ مرچی حدا روا و رسانک ءِ استیں سوب ءَ دنیا ءِ جتا جتائیں زبانانی تہا یک نزیکی ودی بوتگ۔ چہ دگہ لبزانکاں پائدگ چست کنگ ءِ یک وسیلگے رجانک انت۔ زبان ءِ دیمروی و ردوم ءَ ہم کستیں رجانک ءِ مزنیں کردے۔ ما استیں وہدا ما اگاں اردو ءِ دیمروی ءَ گندیں تہ رجانک ءِ پڑا محمد حسین آزاد، سر عبدالقادر عبدالعلیم شرر، ہادی رسوا، سجاد حیدر یلدرم، پریم چند، حسرت موہانی، ظفر علی خان، رتن ناتھ سرشار، و مولوی عبدالحق، عزیز لکھنوی، تلوک چند محروم، منشی عنایت اللہ، نادر کوروی، حافظ محمود شیرانی، مخمور جالندھری، میراجی، سعادت حسن منٹو، نون میم راشد، علی سردار جعفری، فیض احمد فیض، اختر حسین رائے پوری، محمد حسن عسکری، ڈاکٹر جمیل جالوی، انتظار حسین، فہیم اعظمی، قرۃ العین حیدر و کشور ناہید ءَ ابید اے پڑا کستیں نوکیں عہد ءِ نامی ئیں نبشتہ کاراں، بزاں شرشاں رندتر چو کہ اجمل کمال ایں، ضمیر احمد ایں، کاشف رضا ایں، آصف فرخی، حسن عابدی و دگہ بازیں کسے ناماں کہ آہاں رجانک ءِ پڑا کسے کار کتگ۔ دری زبانانی نکان ماں اردو ءَ رجانک کتگ انت و اردو ءَ را پونزے کسے دیما داتگ۔ دوستاں، چرے گپا لبزانک ءِ ہمک وانوک سرپد انت کہ چہ انگریزی ءَ ماں اردو ءَ رجانک ءِ برکت ءَ اردو زبان ءِ تہا بازیں نوکیں بدلی و چست و ایرے ودی بوتگ۔ زانشی، سائنسی و شعر و لبزانک ءِ پڑا نوکیں تب و میل کسے آ ودی بوتگ انت، ما آہاں دیست کت کنیں۔ پرچہ ما گندیں کہ دنیا ءِ کساس ہمک مزنیں زبان ءِ رجانک کنگ ءِ ہاترا آن لائن کسیں سافٹ ویئر مارا چہ انٹرنیٹ ءَ کسیں دست کپاں، ڈیجیٹل دنیا ءَ و یک حدے ءَ تاں اے مردم ءَ کمک ہوں کت کناں، بلے سرجمیں وڑے ءَ نہ۔ اے نہ کہ ما آئی ءِ سرا وتی پورے نگاہ سک بدیں۔ کمپیوٹر ءِ رجانکاری پمیشکا یک جوانیں آسرے ءَ دنیگت ءَ سر نہ بوتگ کہ زبان 2 جمع 2 4 ءِ وڑا حساب ءِ فارمولہ ءَ نہ انت۔ گوگل ٹرانسلیشن استیں، بلے نہ، چوشیں حساب و کتابی میدان ءَ کمپیوٹر وتی کار ءَ کنت۔ رجانکاری ءِ وہدا مردم ءَ گوں دو تہر ءِ نکان ءَ کستیں کار کپیت۔ یکے لس و سادگیں ردانک و دومی لیکہ ءِ۔ لبزانکی، دودمانی و راجدپتری پژدر داروکیں ردانکی نکان لبزانکی ساچشتانی تہا مانا و بزانت باز وہدا لس و سادگ و پدریں وڑے ءَ نہ بیت۔ چوشیں جاگہاں کمپیوٹر وتی دستاں چست کنت کہ اے گوں من نہ بیت، من ایشی ءَ کت نہ کناں۔ پرچہ گوگل ءَ ما ٹرانسلیٹ کنیں، بچار چون انت۔ بلے پدا اوں روچ پہ روچ کمپیوٹر سائنس ءِ دنیا ءَ نوک نوکیں سافٹ ویئرانی آہگ اے گپ ءِ پدرائی ءَ کنت کہ ماں دنیا ءِ تہا رجانک ءِ ارزشت و بستار روچ پہ روچ ودان انت، گیش بوان انت۔ تو دنیا ءِ اے تگبازی بزاں مقابلہ ءِ تہا ضرورت اے گپ ءِ انت کہ ماں بلوچی ءِ تہا رجانکاری ءِ گامگیج کساں تیزتر کنگ بیت۔ و باید انت کہ مرچی ملا فاضل، قاسم، شے شولان، سید ہاشمی، عطا شاد، کریم دشتی، بشیر بیدار، مراد ساحر، منیر مومن، اے آر داد و بلوچی ءِ ایدگہ جوانیں نبشتہ کار ماں انگریزی، عربی، فارسی، اردو و دگہ زباناں رجانک کنگ بہ بنت۔ چوکہ فضل بلوچ کہ استیں یک جوانیں کارے کنگا انت، شعراں، شاعری ءِ ترجمہ کنگا انت، آزمانکانی ترجمہ کہ استیں دیما آگا انگریزی ءَ دگہ زباناں، اردو ءَ دگہ زباناں۔ تو اے یک جوانیں کہ استیں پیشرفتے بلوچی ءِ ہاترا۔ شرپمنداں، اشت مئے مرچیگیں سرحال رجانکاری ءِ باروا۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے، پاکی آوات ءِ میار بات۔